مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ادا اٿ ته سور سليو حال اوريو منهنجا ڀاڙا ڌاڙيو. بچايو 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 بچايو. هن هن ويهه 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 ٿيو ڇا آهي جيڪو ٿيو ڏٺو ويندو ويهه ته سهي. اڙي کاڌن ٽيپ پڪي آ عمر قيد کان بچايو مون کي. تون به حد ٿي ڪرين هتي موالي بخار ۾ ٻري ويٺو تون مذاق ويٺي ٿي ڪرين. اهو تڪڙو آيل پئسو ائين تڪڙو هليو ويندو آ. اهو توهان ٻنهي زال مڙسن لاء سبق آ. ائين ڄڻ مٺ ۾ واري. مان توکان اهو ٿي پڇان ته اڌي موالي وارا پئسا واپس ڪيئن ايندا؟ مشڪل آ پر ڪوشش ڪنداسين ڪوشش ڪنداسين جان ڪوشش شروع. ٻڌو اٿم ته اهو سوتلي صاحب ته هاڻي پاڻ نه پر ان جا سپاهي ٿا مارين. اهو عيسو منڊو ته ڪو لحاظ ئي نٿو ڪري. مان ته چوان ٿي شڪر ڪر جو هي جاء به بچي وئي اٿو ۽ جيڪي بينڪ ۾ 7 لک اٿو نه اهي به بچيا اٿو. هاڻي انهن پئسن مان ڪو ڪاروبار ڪجانء موالي ۽ جيڪي ٻيا پئسا هيا نه جيئن بنا محنت جي آيا نه اونئين ئي هليا ويا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.